کیا طریقہ ہے؟ لائن بݨوا۔ بس میں خالی آکھیا، میں کہ لائن ہوندی ہے۔ Line, line. بھیݙے ٻکرے والی ڳالھ بھڑدے ݙیکھ، وڄ وچ چاول آ تاں ݙٹھے کہیں نہ ہوون بھائی۔ لوک کیا آکھسی ڳالھ ہے؟ او مولوی کوں ݙیکھ بھائی۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدے وسدے رہو۔ سنگت، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل بخت پردیسی۔ سنگت، ساݙی اڄ ماشاءاللہ جیڑھی جمع ہے نا، روٹی کھاوݨ دا تہاکوں طریقہ ݙسوں جو پردیس دے وچ روٹی کیڑھے طریقے کھویندی ہے، کیڑھے طریقے ݙیویندی ہے۔ ماشاءاللہ 150 بندہ ہے اپݨے کنے، سارا لیبر ماشاءاللہ کم کر تے کھجے توں ول آئن تے ہݨ روٹی the time ہے، روٹی کھاوݨ، پمݨ پیوݨ آئے۔ پمݨ پیوں، پمݨ پیوں، ولا انشاءاللہ تہاکوں ݙکھائوں۔ ساری جماعت ماشاءاللہ آئی ودی ہے۔ اے ساری جماعت ہے، سارے اپݨے ٻیلی ہن، سنگتی ہن۔ او جوان چاول پکائی کھڑے اتھاں کنے۔ ماشاءاللہ ڈھیر ساری جماعت، تھوڑی نہیں ہے، ݙیکھو۔ اے ساری جماعت اتھاں ہݨ روٹی کھاوݨ واسطے ٻیٹھے، روٹی کھاوسن، بوتلاں پیسن۔ او توں بعد ولا انشاءاللہ اللہ دے واروں خیر تاں بعد ولا انشاءاللہ چݨائی تے ویسن۔ ایݙوں گاݙی ابھی ہکڑے پنڈ لوڈ کر تے پنڈ آئی رکھی ہے۔ ایݙے وی ابا مستو دا ہی ماشاءاللہ فل تھیا پئے، مکیف لڳا پئے۔ اے وݙا گودا ساݙا اے ٻیٹھے، چاچا عبدالرحمن خان۔ اے وݙا گودا ساݙا ایہو ہے، ساری جماعت کوں ایہو جوان سنبھلیندے، ساری جماعت اکٹھے ہوندے۔ بے بتے۔ بے بتے۔ بھائی، اوکوں کیوں ماری بھائی، اوکوں؟ عمر کوں۔ او آکھے میکوں مارے سو روندا پیا ہا۔ اے میرا چاچا، چاچا کریم بخش ݙاہا۔ اے کہیں دی ڳالھ نہیں سݨدا۔ ایکوں ٹھیک کرݨ واسطے ایندے پتر آئے ٻیٹھن، ہک عمر خاں ہے، ٻیا اے ٻیٹھے میرا سوتر۔ اے سدھا کرن تاں ٹھیک ہے، نہ تاں اے سدھا کائنوں نہیں تھیندا۔ اے ماشاءاللہ، اے مولوی صاحب ٻیٹھے ساݙا متوا۔ اوئے، او یاسین کیوں لکدا ودی وائے؟ اے ادا سارے جوان تھکے ٻیٹھے نے، ݙیکھ، ہل مار مار تے۔ چھاں تے بائے بائے۔ کیڑھا مجید خان؟ ہاں، اے چاچا مجید۔ او مسات میرے لاؤ ٻیٹھے۔ اے گاݙی ماشاءاللہ پنڈ دی آ ڳئی ہے، ہݨ پنڈ لہیسوں، ولا ایکوں بݨیسوں۔ اے ݙوہیں جوان ماشاءاللہ ببر شیر امداݨی گھنن۔ اے امداݨی دا کڑکا اتھاں کرے، حاجی مختیار کرے۔ اے مچھاں ہے نہیں صحیح، وٹ جو ݙیندا پیا دا۔ اے ماشاءاللہ ساری جماعت پنڈ کجھ پیک تھئی رکھی ہے۔ باقی اے پیک کرݨی ہے۔ روٹی the time ہے، روٹی کھاندوں، روٹی شوٹی کھا کہیں تے ولا پنڈ تے ٻہہ۔ اے جوان ہن ساݙے نویں۔ اے جھلیندے نہ ہن۔ پتہ ہے ساکوں جہاز کیوں چا تے آئے؟ اتھاں کہ ساکوں آکھیا ہے تے ساݙا پاسپورٹ خراب ہے۔ سائیں، ہوٹل دے ویندے ہاسے، آکھیا سے چٹنی نمک کائنی۔ ہاں۔ کالیاں مرچاں چاؤ۔ ہݨ؟ ہاں۔ ݙو ݙو بالٹیاں پاݨی دے دم دے۔ اے مولوی صاحب ٻیٹھے، اے متوا ہے، اے محبتی جوان ہے ماشاءاللہ نماز دا۔ متاں کوئی ٻی شے دا سمجھو۔ جزاک اللہ خیر۔ اے حاجی ظفر خان ہے، روٹی والا جوان ایہو ہے، شام کوں ہیندی ویڈیو بݨیساں تہاکوں ݙکھیساں۔ او ریٹائر تھی ڳئے۔ کائن میں کیویں؟ گودے جواب ݙے ݙیوں۔ ہاں، سیدھے۔ سب توں زیادہ لائک تے ایسا کرو بھائی جان۔ نہ، نہ، ݙیکھو۔ اساں تاں پہلے ہو گیا۔ اے خرید گھنݨ آئے کھڑے جوان، ݙیکھو۔ الحمدللہ۔ ہاں، اے خرید گھنݨ آئے کھڑے جوان، حالی خرید والا ہے کنا جا چلاوݨی ہے۔ او جوان بھڄ ڳیا حالی۔ توں ایہو کر نا۔ بوتلاں چائے جماعت واسطے، بوتلاں اونکوں پلیسن، ݙوہیں مدیر ہن، ہک وݙا، ہک چھوٹا۔ ہک جھومری ہے، ٻیا حرامی ہے۔ نکلو ٻاہر، چاؤ، بوتلاں چاؤ، تہاݙے واسطے کھڑ ڳیا میں۔ اے بوتلاں چاہیے نے مارکا، بوتلاں اندروں جماعت ساری کوں پلے۔ آج بوتلاں گھٹ کیوں گدا؟ آیا۔ بوتلیں دا ٻیا پیٹ وی ہے۔ 15، 16 بوتلاں ہن ماشاءاللہ، جوان جیڑھے پیندے پن۔ اے ہے ساݙے پاکستانی دا حال۔ اے چاول پئے گھندن، بھڑدے پن، پتہ ہے۔ اللہ دے بندے۔ اڄ تائیں چاول جیویں ݙٹھے کہیں نہ ہوون، وا ݙیکھو وا، بھڑدے ݙیکھ۔ اللہ دے بندے، آرام نال گھنو وا، چاول ڈھیر سارے۔ کیا طریقہ ہے؟ لائن بݨوا۔ میں کل ہی آکھیا، میں کہا لائن ہوتی ہے۔ بھیݙے ٻکرے والی ڳالھ بھڑدے ݙیکھ، وڄ وچ چاول آئے تاں ݙٹھے کہیں نہ ہوون بھائی۔ لوک کیا آکھسی ڳالھ ہے؟ او مولی کوں ݙیکھ وائے۔ حسین خان، ہاں، بھڑ ڳئی، چاول گھن آئیں، ہاں۔ چاول گھن آئیں۔ ببل خان گھن آئے چاول۔ آ ونڄ، آ ونڄ۔ پورچے دے نال۔ چاول آ ڳئے، چاول کھانے آں۔